بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے دوستو، حاجی مہر شاہ صاحب کوں اساں لطف الرحمن صاحب دی مبارک واسطے پہنچے ہیں۔ تے میرا جیڑھی وجہ کول پہچاݨیا ویندے، میں ہاں چشمہ رائٹ بینک کنال تے کم کریندا پیاں اور لوک وی ڄاݨدے پن جو بھئی ایں وجہ کول 9 مہینے تھی ڳئن مسلسل ایہا جدوجہد ہے جو بھئی ساݙے علاقے دی محرومی ختم تھی ونڄے اور ساݙے علاقے دے کسان جیڑھے ہن پریشان ہن، جیندی ریڑھ دی ہڈی ہے، تاں اوندے بارے ہر ویلے میݙی کوشش ہوندی ہے۔ تے انشاءاللہ ایں ٹائم حاجی مہر شاہ صاحب کول پہنچ ڳئے ہیں۔ تے ایندے کول پچھدے ہیں بھئی چشمہ رائٹ بینک کنال تے جیڑھا ملاں پیسے ݙتے ہن تے تساں کوشش کیتی ہے یا اوندے صفائی دے بارے کتنی تھئی ودی ہے اور بندی کݙݨ کھلدی پئی ہے، کوئی پکی دا معلومات ہے کونی۔ تاں اے تہاکوں پتہ ہوئے لطف الرحمن صاحب کول بعد ایکوں پوری جیڑھی جماعت علماء، جمعیت علماء دے جتنے ممبر ہن، تاں ایکوں اے سربراہ بݨائی پن لطف الرحمن صاحب کول بعد۔ تاں انشاءاللہ انہاں دے در تے اساں کنڈا آن کھڑکائے، تاں ایندے کول پچھدے ہیں، حاجی صاحب تساں کیا کیتی پئے وے؟ تاں سارے کوں اپݨی رائے ݙسیسو۔ تے انشاءاللہ کے تھیندا پئے اور تہاکوں بار بار مبارک وی ہووے اپݨی جماعت جیتݨ دی۔ نحمده ونصلي على رسوله الكريم۔ سب کن تاں پہلے میں جناب محمد رمضان صاحب دا شکریہ ادا کرینداں جو ساݙے غریب خانے تشریف گھن آئن مبارکباد واسطے۔ الحمدللہ، الیکشن خیر خیریت نال گزر ڳئے۔ بہرحال جیڑھے وی حضرات جیت چکے ہن، میݙے طرفوں ساریاں کوں مبارکباد ہووے۔ خصوصاً میاں خیل برادران جیڑھی شیخ یعقوب والی سیٹ تے آ ڳئے ہن، انہاں کوں اساں مبارکباد ݙیندے ہیں۔ ساݙا بوجھ تقریباً ہلکا تھی ڳئے۔ ہݨ انشاءاللہ انہاں دی تنقید ختم تھی ویسی، اپݨے کم واسطے انہاں دا رجحان تھی ویسی جو بھئی علاقے دے محرومیاں ختم تھی ونڄن۔ بہرحال الیکشن کن پہلے اس تے وی اساں الحمدللہ پڑھدے ہیں، ثم الحمدللہ کہ حضرت مولانا لطف الرحمن صاحب ہیٹرک پورا کر چھوڑے، یعنی تریجھی واری او اے تحصیل پروے دے سیٹ تے انشاءاللہ جتدا پئے۔ تے میں انشاءاللہ اے وی آکھ سڳداں کہ لطف الرحمن صاحب حزب اختلاف دا ہک ممبر ہئی، 9 سال پی ٹی I دی حکومت رہ ڳئی ہے۔ حزب اختلاف دے باوجود، مخالف حکومت دے باوجود تقریباً ست تحصیلاں ہن تحصیل پروے دے، ہر یو سی دے، ہر دیہات تائیں انشاءاللہ ساݙے ترقیاتی کم ٻہوں یا تھوڑے پہنچ ڳئے۔ انشاءاللہ ساݙی نشانی ہوسی۔ تے میں تے اے آکھ سڳداں جیڑھے ساݙے مخالفین ہن انہاں دے ہک جاہ تے وی ہک نشانی نہ ہوسی۔ 3، 4 سال تحصیل مہر کوں تھی ڳئن، تحصیل ناظم، 5 سال شیخ یعقوب دے تھی ڳئن۔ بہرحال کم جتنے وی تھئن انشاءاللہ جمعیت علماء اسلام دی مرہون منت ہن تے انشاءاللہ مزید وی اساں کریسوں انشاءاللہ۔ بہرحال ہݨ شیخ یعقوب والا سیٹ تے قومی اسمبلی دا ممبر سردار فتح اللہ خان صاحب بݨ ڳئے، اساں اونکوں مبارکباد وی پیش کریندے ہیں، اوندے کول توقع وی کریندے ہیں کہ انشاءاللہ ہݨ تساں کم کریسو۔ صرف تنقید، اوندی جماعت کوں اے عرض ہے کہ تنقید کوں ہݨ چھوڑ ݙیو، ہݨ علاقے واسطے سوچو۔ بہرحال محمد رمضان صاحب ساکوں چشمہ رائٹ بینک کینال دے متعلق پچھدے، اے پورا علاقہ بلکہ ݙو تحصیلاں گواہ ہن کہ اساں جتنی جدوجہد محنت کیتی ہے، انشاءاللہ ہر کہیں کوں معلوم ہے۔ باقی اساں جھوٹ دے بنیاد تے، کوڑ دے بنیاد تے اساں کم نہیں کیتا، اساں پروپیگنڈے دے بنیاد تے کم نہیں کیتا۔ کم اساں اللہ دی رضا واسطے کیتے تے عوام واسطے کیتے تے انشاءاللہ اوں کم وچ اساں کامیاب وی تھی ڳئے۔ مخالفین بڑے پروپیگنڈے کیتن، انہاں لوڑی ہے، انہاں تروڑی ہے، فلاں کیتے۔ میں تاں انہاں کوں اے آکھساں کہ اللہ دے بندیو، مفتی محمود صاحب رحمۃ اللہ علیہ چشمہ رائٹ بینک کینال دا بنیاد رکھے، اوں بݨائے، علاقے کوں سرسبز و شاداب بݨائے۔ تے میں ہک چھوٹا جیہا مثال ݙیساں، اگر پیو دی نشانی ہک سوٹی وی گھر اچ پئی ہووے کنا، اولاد اونکوں وی پٹݨ نئیں ݙیندے، خراب تھیوݨ نئیں ݙیندے کہ بھئی ایہا ساݙی پیو دی نشانی ہے۔ تے اللہ دے بندیو، مولانا برادران، پیو دی نشانی، اتنا وݙا منصوبہ، اتنا وݙا پراجیکٹ، اونکوں برباد کرݨ واسطے یا اونکوں ختم کرݨ واسطے اے کوئی سوچ سڳدے؟ بہرحال، جیڑھے فنڈ ہن، او وی مولانا صاحب منظور کیتن، جیڑھی محنت ہے، او وی اوں کیتی ہے۔ ہݨ مٹی واسطے وی اساں آپ اپݨی مدد آپ دے تحت کوشش کیتی ہے، مل آلیاں دو محنت کیتے سے، انہاں کوں سوال منت کیتے سے، انہاں الحمدللہ وݙے فنڈ ساکوں ݙتن، اللہ انہاں کوں جزائے خیر ݙیوے۔ تے انشاءاللہ مٹی آلا کم تقریباً پایۂ تکمیل تک پہنچݨ آلا ہے۔ ہݨ کجھ پیسیاں دی کمی ہئی، ایکسکیویٹر دا جیڑھا مشین ہئی، اوندے واسطے چشمہ ٹو شوگر ملز مزید 10 لکھ روپے اوندے وار ݙے ݙتن۔ کم شروع ہے، انشاءاللہ نہر دے بندی دے چھٹݨ کن پہلے پہلے انشاءاللہ صفائی مکمل تھی ویسی، پاݨی دی کمی انشاءاللہ پوری تھی ویسی۔ باقی نویں حکومت ہے، نویں حساب ہن، فی الحال فنڈاں دا۔ ٻئی ڳالھ ہے صاحب، تہاݙی ڳالھ ٹکیندے پئے، ہݨ پاݨی کھلدا کݙݨ پئے، اے ساکوں ݙسیسو۔ ہاں، ہݨ پاݨی کھلݨ تک 10 تاریخ کوں نہر بند تھی ڳئی ہئی۔ جی۔ نوٹیفکیشن پشاور کن جاری تھی ڳئے۔ جی۔ اوں کن بعد اساں واپڈا نال رابطہ کیتے، اریگیشن نال رابطہ کیتے، انہاں کوں اے ریکویسٹ کیتی ہئی کہ بھئی تساں چار پنج ݙیہاڑاں مزید پاݨی چلاؤ۔ جی۔ اللہ پاک انہاں کوں خوش رکھے۔ انہاں چار پنج ݙیہاڑاں تقریباً 16، 17 تائیں انہاں پاݨی چلا چھوڑے۔ جی۔ تے انہاں دی انشاءاللہ بندی دا اے ہے، فی الحال آرڈر تاں کوئی نہیں تھیا۔ انشاءاللہ ساݙے نال انہاں دا اے وعدہ ہے کہ انشاءاللہ 20 تاریخ کوں انشاءاللہ اساں بندی ختم کریسوں۔ 40 ݙیہاڑاں ہمیشہ ہوندے۔ انہاں نوٹیفکیشن وچ تے ہک مہینہ لکھا ہویا ہے، لیکن اساں مزید آہدے ہیں کہ بھئی 10 تے ݙیہاڑاں، 10 جنوری کوں نہر بند تھیا ہے تے 10 فروری کوں انہاں چلاوݨا ہے، لیکن 10 کوں تاں مشکل ہے، 20 تاریخ تائیں انشاءاللہ بندی چھٹاسی۔ انہاں کوں ریکویسٹ کریندے ہیں میڈیا دے تھرو وی ہی، علاقے دے تھرو وی ہی کہ بھئی ساݙے فصلاں تباہ تھی ویسن، اگر ایندے وچ مزید لیٹ تھی ڳیا پاݨی، 20 تاریخ کوں پاݨی نہ چھٹا تاں ساݙے کݨک آلے فصل تباہ تھی ویسن، مزید نقصان تھیسن۔ جتنے 2 سال اساں نقصان برداشت کیتن، چار فصل ساݙے ضائع تھی ڳئن، اے آخری فصل ہے۔ بہرحال اللہ پاک مہربانی کرے، اللہ پاک ساݙی مدد کرے۔ واپڈا آلیاں کوں درخواست ہے کہ بھئی 20 تاریخ توں ہر حال اچ، بہرحال اساں عوام کوں اے آہدے ہیں کہ زور ݙیو اپݨے لیڈراں کوں۔ اساں اپݨے لیڈراں کوں آکھسوں، تساں اپݨے لیڈراں کوں آکھو تاکہ پاݨی چل ونڄے۔ مخالفت برائے مخالفت نہ ہووے، علاقے واسطے سوچو جناب۔ ٹھیک ہے، بڑی مہربانی، شکریہ۔ تاں ایں ٹائم پنجاب والے دوست ݙیہدے پئے وے، تاں الحمدللہ حافظ تیروی میرا فرینڈ ہے، تاں اوکوں میں مبارک ݙینداں۔ تے جتنے وی تونسے والے ݙیہدے پئے وے، ساݙی 50 کلومیٹر نہر ہے، تہاݙی 150 کلومیٹر ہے، تاں تساں تونسے والے حافظ طاہر کوں ہݨ ونڄ کے مبارک وی ݙیو تے اوکوں کوشش کرو جو ایں ساݙی نہر دی بحالی اور صفائی مکمل، ݙو تحصیلاں دی جیڑھی ریڑھ دی ہڈی ہے۔ ساݙے کوئی ملاں کونی، ملاں ہن تاں ملاں دے وچ ٻاہر دے بندے کم کریندے پن، ساݙے صوبے دے بندے کم کونی کریندے پئے۔ تاں ایہا مہربانی کرو، حافظ طاہر کوں وی ملو تے انشاءاللہ فخر میاں خیل کوں آہدے پئے انشاءاللہ بھئی مہربانی کر، جتنی ہݨ اڳے وی تساں کیتی ہے کم، کوشش جیڑھی کیتی ہے، کیتی ہے، لیکن ہݨ تاں الحمدللہ تہاݙی بھاری شخصیت ہے اور تہاݙی موٹی پارٹی ہے۔ انشاءاللہ فتح اللہ خان وی سݨدا پیا ہوسی، انشاءاللہ میرا فرینڈ ہے۔ تاں الحمدللہ او ساݙے تے کوشش کریسی۔ پہلے صرف فوٹو سیشن ہئی، ہݨ انہاں دے ہتھ اچ حکومت وی آ ڳئی ہے، قومی اسمبلی دی ممبرشپ وی آ ڳئی ہے، تحصیل میئر وی ہے۔ ہݨ اے کوشش کرن صرف فوٹو سیشن نہ ہووے کہ بھئی نہر کوں ݙٹھا، جیویں ہک ساݙا سنگتی ہئی، وہوے دا ہئی، پتہ نہیں کتھوں دا ہئی، جماعت اسلامی دے ٹکٹ تے وی کھڑا ہئی، عزیز اللہ خان ناں ہئی، آ ویندا ہئی تے لڳا ویندا ہئی۔ بس اتھاں ویندا ہئی، نہر دا میں کم کیتے، بھئی کم کرو تے کم ہووے، صرف فوٹو سیشن نہ ہووے، بھئی عوام کوں دھوکہ نہ ݙیو۔ جیویں اساں ݙینہہ رات ہک کیتے، فنڈ منظور کیتن، دھرنے کیتن، جلوساں کیتن، کمشنر کوں ملیں، ڈی سی کوں ملیں، واپڈا چیف کوں ملیں، انہاں دے گھراں تے دھرنے ݙتے سے۔ تساں کم کرو تے ایہو جیہا کم کرو، صرف فوٹو سیشن نہ ہووے۔ بہرحال اساں انشاءاللہ ہݨ وی جدوجہد کریسوں، علاقے کوں مایوس نہ کریسوں انشاءاللہ۔ انشاءاللہ میݙا اڳوں انشاءاللہ تہاݙے کول بعد اللہ دے حکم نال میاں خیل برادر اپݨی ایں ٹائم مبارکی تے انہاں دے مہمان آندے ویندے پن، تے انشاءاللہ انہاں دا دروازہ ونڄ کھڑکیسوں۔ جتنی ساݙی ہستی ہوسی، لمبے چوڑے تاں اساں نہ ونڄ سڳدے انہاں ڈائریکٹ، لیکن الحمدللہ ساݙی او تک پہنچ ہوسی۔ تہاݙے جیڑھا حق ہوسی انشاءاللہ انہاں کوں آکھسوں ساݙے نال تھیوو۔ اور ایں ٹائم لوک کم کوں ݙیہدن، انشاءاللہ کم کریسو تاں الحمدللہ ہر بندہ تہاݙے نال ہوسی، کم نہ کریسو تاں اڄ ݙیکھ گھندے وے، ہر بندہ اڄ کل سمجھدار ہے، ہر بندہ کم کوں ݙیہدے۔ تاں انشاءاللہ ساݙے کول کوئی گستاخی تھئی ہووے تاں میݙے دوستو انشاءاللہ معاف کر ݙیوے۔ تے انشاءاللہ ساݙی کوشش ایہا ہی ہوسی غریب عوام واسطے باقی بغیر خرچے دے آندے ویندے ہیں، صرف تہاݙی معلومات واسطے۔ تساں ساݙے نال تعاون کیتے، 7000 آدمی ساݙے اتے اعتماد کیتے، میکوں فالو کیتی ودے، تاں انشاءاللہ آئندہ معلومات تہاکوں ݙتی رہسوں۔ تاں معلومات جیویں تھی حاجی صاحب ݙسے جو 20 تاریخ تک انشاءاللہ بندی کھلسی۔ تاں میں اوورسیئر ایکسن کول وی انہاں ہݨ رابطہ کریندے رہے، لیکن نہیں چائی فون۔ جیویں انہاں فون چیندن، ولا وی جیڑھی ڳالھ ہوسی تاں وت اساں پٹی لکھ چھوڑیسوں۔ تاں انشاءاللہ دعائیں یاد رکھائے۔ خدا حافظ، پاکستان زندہ باد۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مہربانی، اللہ خوش رکھے۔